بند ہویا وا، ہن تھوڑا جہا مسئلہ کری گیا۔ انشاءاللہ ہور گل تساں دسی چھوڑاں کہ جیڑی اے بارش لگی ہوئی نکی۔ السلام علیکم جی، امید ہے کہ تساں سارے ول ہوسو۔ میں لقمان علی، تساں تکنے یوٹیوب چینل پوٹھا شیر ٹی وی۔ اچھا جی دوستو، جیڑی اج نی ویڈیو ہے، ویڈیو تساں تکنی ہے پوری۔ اے ویڈیو کافی مزے لینے دی ہے، تساں کی دسنے آں موسم نی اپڈیٹ کہ موسم اس ٹائم آزاد کشمیر اندر کہہ رہیا۔ موسم ماشاءاللہ جی کافی زیادہ چینج ہو چکیا وا اور سردی بھی چکی ہوئی ہے، کیوں اس ٹائم ہوا چلی رہی ہے۔ تے ہوا کافی ٹھڈی چلنی پئی ہے، نال نال ہوا بھی کافی ٹھڈی ہے۔ اور ہن اگے جے کوئی ہونا، جے کوئی بننا، او تساں دسنے آں۔ اچھا جی دوستو، تکی سکنے آسمان پر جھڑ، بارش نے چانس ہے کہ بارش ہوسی ہے۔ صبح سویر نا ٹائم ہے اور ہوا بھی کافی تیز چلی اور ٹھڈی ہوا چلی رہی ہے۔ اور پھر چلے تم کہاں، ہم کہاں۔ اچھا جی دوستو، اس سائیڈ پر تکی سکنے ہو، بارش لگی ہوئی ہے، تقریباً صبح نی بارش لگی ہوئی ہے۔ اور تساں دسیا سی ہے سب تو پہلے کہ جسلے تقریباً ویڈیو سٹارٹ کیتی سی ہے سویرے کہ بارش ہونے چانس بہت زیادہ ہے، تے اوہے گل ہوئی گئی ہے۔ تکی سکنے ہو بارش نی کنیاں لگیاں ہویاں۔ اور اک بار پھر آکھساں کہ موسم کافی زیادہ چینج ہوئی گیا وا۔ ہاں جی دوستو، تساں خوبصورت شاٹ تکے ہوسن، جیہڑا کہ کافی خوبصورت شاٹ بنتے۔ تساں کی شاٹ بہت ہی پسند آئے ہوسن۔ ہن نکلنے آں، اس تو بعد مڑ تے گھرا تو باہر تھوڑی دیر دسیا جائے، میں تھوڑا جہا باہر وی تساں جلی تے۔ اچھا جی دوستو، فائنلی اساں آئی گئے باہر۔ سوچیا کہ تساں دسیا جائے، پہلے تھوڑا دسیا سی کہ جلنے آں باہر، تے دسنے آں تساں کی کہ بارشاں وچ گرائیں نا ماحول کے جا، گرائیں وچ کیا کچھ صورت حالات ہو رہی ہے، او تساں دسنے آں۔ اس تو پہلے اک ہور گل تساں دسی اوڑاں کہ جیہڑی اے بارش لگی ہوئی، نکی نکی بارش ہے، اے ترے ک دیہاڑے دسنے پے کہ مزید تکی جاؤ کیا کچھ ہونا۔ بہرحال جس بارش لگی ہوئی ہے، تو یہی اندازہ ہے کہ بارش بالکل ہی ترے چار دیہاڑے رہسی ہے۔ باقی آئی سائیڈ تکی کنو گرائیں نا ماحول، خوبصورت جہا ماحول جی آ۔ اور باقی جی او جے ساڑے چاچا ہور بارشاں وچ اگے پچھے گئے ہوسن۔ تے او اندر بڑی کے باقی ہے جی سارے کار۔ کافی سارے بھین بھرا سوچنے پے سے کہ اساں نا کار کدھر ہے یا کس سائیڈ پر ہے۔ تقریباً ترے چار اے کار ہے، اے اساں نی ہے۔ تے بارش وی ہے بلے بلے تیز ہونی پئی ہے، کافی تیز سمجھی گھنو۔ تے مزید تساں کی دسنے آں تھوڑا جہا گرائیں نا ماحول، بارشاں وچ کیا کچھ ہونا، کیا کچھ نہیں ہونا۔ سب تو پہلے اے سائیڈ پر اے تکی گھنو کہ کیا کچھ ماحول ہے۔ چکڑ جیہڑا کہ گڈیاں اچھنیاں جانیاں تے چکڑ پھر بنی جانا بارشاں وچ، کیونکہ تے پہلے مٹی کوئی لگنا کافی زیادہ پئی ہوسی ہے، جس نی وجہ تو اے چکڑ کافی زیادہ بنتا۔ اور اے چکڑ اس وجہ تو بنتا جی آ کہ بھئی بارش ہوئی وی، مٹی وی تے پہلے کافی زیادہ کٹھی ہوئی ہوسی ہے، جس نی وجہ تو اے چکڑ بنی گیا وا۔ اے جی اے گرائیں نا ماحول بارش وچ خوبصورت جیا، ماشاءاللہ جی۔ اور نال ہی اللہ تعالیٰ نی رحمت برسی رہی ہے۔ اور جی آ اک واری پھر آکھساں کہ موسم کافی زیادہ چینج ہوئی چکیا وا۔ باقی کپڑیاں تو اندازہ لائی کنو کہ کپڑے وی اس ٹائم کافی زیادہ جی آ سجی چکے وے۔ گھر ہی تھوڑے جے شاٹ بنائے، تے پھر اس تو بعد سوچیا تھوڑا جہا باہر جلیا جائے، باہر ہی تساں دسیا جائے کہ کچھ صورت حالات کیا تھے۔ اور جی ہن جلے آں مزید اس اپنی سائیڈ پر، اپنی سائیڈ تھوڑی دسنے آں جی آ، تے پھر اس تو بعد گھننے آں تساں کولوں اجازت وی۔ اور جی ادھروں آئی سائیڈ تکی گھنو، بارش ہی بارش، اور کوئی نہیں۔ اج تقریباً پورے آزاد کشمیر تقریباً بارش لگی ہوئی، اور پاکستان میں بھی بارش لگی ہوئی ہے۔ بارش ہی بارش، اور نال ہی خوبصورتی تساں کی آواز بھی آئی رہی ہوسی پرندیاں نی، جیہڑا کہ بارشاں وچ تقریباً بولنے۔ اچھا جی دوستو، اے سی ساڑی اج نی خوبصورتی ویڈیو جیہڑا کہ تساں دسی ہے۔ اسی وچ اے دسیا کہ بارش نا سلسلہ جاری ہے، بارش ہوئی ہے، سردی وچ اضافہ ہوئی چکیا وا، سردی نا موسم شروع ہوئی چکیا۔ باقی اجے وی بارش پچھے لگی ہوئی ہے۔ اور ریکویسٹ کرساں اس ویڈیو لنک تساں اگے پچھے لازمی شیئر کرے، تاکہ دوئے بھین بھرا تکی سکے ویڈیو کہ بھئی اس ٹائم آزاد کشمیر اور پاکستان نے اندر موسم کیہہ جیا۔ باقی تساں وی دسی سکنے ہو کہ تساں نے سائیڈ پر موسم کیہہ جیا۔ اور اک ہور گل شیئر کرنی سی ہے کہ کافی سارے بھین بھرا ہوئی سکنا کہ ساڑے نال رابطہ کرنے ہوئے، پر جیہڑا اس ویڈیو وچ تساں کی نمبر جس شو ہونا پیا، او نمبر فی الحال واٹس ایپ بند ہویا ہوا، فون تھوڑا جہا مسئلہ کری گیا۔ انشاءاللہ اک دو دناں چ فون سیٹ ہوئی جاسی ہے۔ اپنا بہت سارا خیال رکھے، دیو اجازت، ملنے اک نویں ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔